هلا والله بزياد، مقطع جديد وحلقة جديدة، واليوم الحلقة نار وشرار. واليوم نبني لكم طريق حلو، شارع وزين. ولا تنسون باللايك والاشتراك. وايد قال العب ويا عباس العراقي، العب ويا غير ساحب على السيرفر، بس شو اسمه قال لي هو بيت مفاجأة، وهسه باعوا وتجيبون هذا جديد. المهم هسه نجيب هذا cobblestone سهل. انصح كرار ابن عمي انه شو اسمه يسوي، وتجيبون رصيف سهلات اذن الموارد، ونجيب رصيف وهذا نجيبه، لا هذا اللي نصنع، اي هذا سوي هو شوي. وهاي اريدك تسوي نفسه. باي شباب، هيجي تسوون، هيجي هسه تسوون مساحة شباب. علقت هسه اجيكم، علقت كنت معلق. سوي قد ما بدك سوي، مثلا هيك بيت سوي، روح من هناك روح من هناك وكمل قبل كيفك. اسوي هاي يعني مو كلش طويل، احنا نريد لحد 10. 1 2 3 4 5 6 7، 7 وصلنا، 7 8 9 10. يلا الله يا شباب، هسه نروح هسه تجيب ما بدك وخر اقف. يلا وتحضر هنا ديرت، ويلا شباب لكم هذا وابن عمي واي واحد حط لايك. وخر خلنا نوخر كله بالسيف. شباب هسه يلا نكمل هيك تكسر قد ما بدك، عريض طويل اي شيء. حط هذا كله كل شيء. هذا رايد له شفل أصلا، هو عنده 100 شفل يا شباب. شباب عجبكم؟ كتبوا لي بالتعليقات بالاخير عجبكم ولا لا. نجي نفلش شوي، فلش قد ما تقدر. نريد شارع يا شباب. كملنا يا شباب، وساكو هذا هسه تجي او تجون كلكم تحطون هذا سلاب هنا فوق، تظلون تحطونه فوق فوق. وبعدين يا شباب هسه باعوا هيجي تسوي او تسوون سوي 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 سوي، لا هذا تسوي كله هيجي. هذا تعيفه عيفه ما عليك بيه، حلو. بعدين هيجي تجي وبعدين تسوي هيجي، شو تسوي؟ سووا شارع شباب. قلت كرر نصيحة انه سوي شو اسمه تعليقات المشتركين، ايه خليه يبنيها. هذا انا اريده شباب. ادري صعب على ال server، هواي قالوا لي تعال جيب هاي وهاي. شباب، هو انا ساحب على القناة، ما ادري ليش. هسه تجي هيك شو تسوي؟ كملنا من امر هذا. هسه يطلع عندك بهذا الشكل خرافي. وهسه تجي بعد ما خلصنا، لا، هيك هاي بعد. هسه تجون تحسبون من هنا 1، 2، 3، 4، 5. هنا تجي تحط أسود، 2، 2، 2، 2، 2، 2، 2، 2، 2، لا، 2، لا. أنصحكم تسوون أصفر أحسن على مود تكسر هاي السوالف. سوي ذني. هسه بعدكم هذا الشكل هيجي. والله وايد رايد لا سواها هي، بعد ما راجع لل server. يلا هسه شباب، هسه تجي تكمل باع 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 باع، تكمل يصير رهيب اسطوري. ها بعد ما كملين هيجي، تجي هيجي، تجي هيجي، تجي هيجي، تجي هيجي، اي شي 5 سوي قصير كبير. المهم هذا حطه وحدة وهيجي وحدة، باعوها هذا شكل فقط بعد ما مكملين. وبعدين هيك يا شباب، اذا تريدون حلقة يقولون سوي بيت، سوي بيت، سوي بيت، يعني ابني لنا بيت، تريدون تتعلمون بيت، قولوا لي بالتعليقات. انا دوما اشوف تعليقاتكم. اول ما انشره و5 دقايق هيك يصير يجيني تعليق واحد اشوفه، اعطيه قلب وهاي. بس بعدين نسوي هيجي شباب، ليش ما نسوي هيجي؟ وعلي حلو. وبعدين هيك واحدة، هيك واحدة، هيك واحدة، والله حلو. اصفر، حط هذا هيجي، نحط نفس الشي هنا، لا، نحط هذا، نحط هيجي، تحط تبقى، وهذا هيجي، هذا هيجي، هذا هيجي، وهيجي، وتظل نفس الحالة. انا حاجيكم هسه بس اسوي، لا، خليت شوي هنا. هذا هذا عيفة، هذا جيبه اسود، هذا جيبه هنا، هذا عيفة، لا عقف هنا، وهذا اسود، وهذا هنا. هسه نجيب هيجي، نحط اسود هنا، نحط ابيض، ابيض شنو؟ هسه هنا اسود، هنا واخير حاجة عندنا اللي هي هاي اسود اصفر. كملنا، صار حلو الطريق. بعده هو هيجي انا ما اقتنع بيه، بس باع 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 باع. كمل ابني، عندك هواي استخدمت، بس احسن لك تسوي. متابعين قالوا حلو السيرفر، بس سوي هيجي، سوي تعديلات جسر وهاي، انصحك يعني هيجي نكرر الرسالة، نكرر هاي، سوي هيجي وهيجي، سوي. يلا هسه نحط وحدة هنا. يلا هسه نحط هيجي. شباب الشكل النهائي واو. سبقانا 2 فقط. هسه شباب بقانا يصير 10 دقائق بالضبط، صارت 10 دقائق تقريبا هسه صارت. صارت 10 دقايق على الشارع هذا، بس انصحه يعني يسوي. wow wow. وتجي هنا تحط شو اسمه، لا لا يا شباب، تحط حط هيجي، حط هيجي. لا، واحد يريد يفتح محل وهاي يحط هيجي شباب، تحط هيجي، تحط هيجي، تحط هيجي، تحط هيجي. هاي خاف هيجي تجي تشتري من المحل، وهاي شو تسوي؟ تسوي على كل اثنين، وتحط هم شموع. تسوي صبح، عذرونا شوية. يلا بس هنا واحد، هنا واحد، هنا واحد، هنا واحد، والأخير واحد. بس راح يطلع الشكل رهيب. سووا نفس الطريقة يا شباب، سووا نفس الطريقة. لا تريد اثنين في اثنين سويس، بس أنا هيك أسوي متر على ما يطبون. أي واحد، أي واحد يطب هيجي، وأحط هيجي، وأحط هيجي، وأخير شي هيجي، مو أخير شي. بعدين نجيب هذا، هاي علامة طريق واحد ما يصير، هاي بس هنا يصير. حط أي شي. يلا يا شباب، كفو كفو يا شباب. أتمنى عجبكم المقطع، لا تنسونا باللايك والاشتراك مع شخصيتي مخفية. مشاهدة ممتعة، مع السلامة.